الرحمن الرحیم۔ ای رخشانی یوتھ ویلفیئر نا چیئرمین ظہور بادینی۔ اینو داڑے بھاز جوانو مچیس سریاب ٹی مس، اسہ بھاز باشعور و ماحول اس۔ ڈی سی اورنگزیب بادینی صاحب نا دا ارٹمی اقدام ءِ سریاب ٹی کننگ ءِ تا۔ مالو خالی نن کوئٹہ والاک ڈی سی تا پن ءِ بنگسن، لیکن اینو عملی و اقدامات خننگ ان داڑے سریاب ٹی۔ دا ارٹمی لائبریری دا اسہ قبضہ و جاگہ اس اسکہ، پرانا لیویز نا اسہ تھانہ اس اسکہ۔ اورنگزیب بادینی صاحب دادے اینو لائبریری نا شکل تس۔ داٹے اسہ ہندنو تاثر اس اینو سریاب ٹی پھیلائنگا، سریاب نا پوسکن انگا نسل باشعور مریک۔ دا ارا لائبریری آن او خواننگ بریرہ، زنڈرہ، بش مریرہ، داٹے او بھاز اسہ جوانو میسج اس ہنا۔ اور اوکان مست ننا سریاب نا جواناک اگر کس اس خواننگ خواہسکہ، او داکہ ہنارہ قائد اعظم لائبریری۔ سال، ارا سال ہندنو جوان اسرہ، خوار مسر، لیکن اوتے کارڈ ملتوکہ۔ اینو اورنگزیب بادینی صاحب اوفتے ہنداڑے ہر گڑا مہیا کرے، ہر سہولت مہیا کرے۔ ہیت پاوہ دا بھاز جوانو اسہ علم دوستی نا ثبوت اس تس اور ننا علاقہ کہ اسہ بھاز جوانو پیغام اس۔ محمد اسحاق زہری، سی ایس ایس اسپائرنٹ سم اریٹ اور جرنلسٹ سم اریٹ، انگلش اخبار سے کہ لکھیوہ۔ The library D C صاحب اسٹیبلش کرینے، دا بھاز بہترین و بھاز جوانو قدم اسے، خاص کر کہ سریاب نا مخلوق کن۔ کیوں انتئے کہ پاکستان ٹی یا بلوچستان ٹی سریاب نا اسہ ہندنو امیج اس جوڑ مسنے کہ ہراڑان ایلو علاقہ تا مخلوق سریاب نا مخلوق ءِ ہندا سمجھرہ کہ دا ان پڑھ جاہل ءُ مخلوق اسے ءُ، دا امن پسند ءُ مخلوق اس افس، دا تعلیم دوست ءُ مخلوق افس، ہراکہ the set up ءِ ڈی سی صاحب اسٹیبلش کرینے، داڑان دا مریک کہ اسہ جوانو ایلو مخلوق آتا اسہ جوانو امپریشن اس کائک کہ یار دا جاگہ نا مخلوق تعلیم پسند ءُ۔ اوکا علاوہ چونکہ the area T دا آس پاس دنو ہچو اسٹیٹ نا طرفان یا گورنمنٹ نا طرفان دنو ہچو اقدام اس مالو کس اس ہم ہفتویسس۔ ٹھیک ہے، ڈی سی صاحب یا اورنگزیب بادینی صاحب دانا ہراکہ بنیاد ءِ تخا، داڑان دا مریک کہ دا جاگہ نا ہراکہ مارکوک ءُ، ہراکہ مالو داکا قائد اعظم یونیورسٹی آ یا قائد اعظم لائبریری آ یا ایلو لائبریری تیا ہنارہ، ڈیڑھ گھنٹہ، گھنٹہ اس اوفتے ہننگ آ لگاکہ، ایک ڈیڑھ گھنٹہ ولا بننگ آ لگاکہ تا، ولا ایڑے دے آن اوفتے بیچارہ تے مسئلہ مسکہ، ارغ نا داوے نا، داسہ دا مریک کہ اوفتے ہم سمجھو اوفتا ارانا رہی آ اسہ سیٹ اپ اس ملانے۔ تو داڑے او بریر خوانر، the environment آن فائدہ ہرفیر۔ ولا اسہ گڑاس نی پین پاریس کہ داڑے بندغ آتے یا مارکو تے دے اتون ہراکہ ایجوکیشن تو لگاؤ تخرہ یا ہرافتے گڑاس شوق ارے، او تینٹ دہننگا جاگہ تے پٹرہ اور او دہننگا جاگہ تیان فائدہ ہرفرہ۔ او پچھلا 40 سال، 50 سال یا 60 سال پاس تہ ظاہر سی بات ہے داڑے اسہ گورنمنٹ داڑے مسنے، دا جاگہ نا ایم پی ایک بسنو، ہندا جاگہ نا مخلوق اوفتے ووٹ تسنے، او کٹانو۔ او گلی تیا، نالی تیا یا ایلو کاریم تیا زیادہ فوکس کرینو بنسبت ایجوکیشن نا زیہا۔ اگر ہمے ٹائما داڑے ہندنو اقدام مسرہ، داڑے لائبریری جوڑ مسرہ، ٹھیک ہے، چونکہ استا اسہ چنکو سیٹ اپ اس جوڑ مسنے۔ اللہ کرو کہ بروکا 8 سال، 10 سال ٹی دا اسہ بھاز بھلو بہترین انفراسٹرکچر سے نا شکل اختیار کرو۔ داسہ ہراکہ ایم پی دا جاگہ نا بریرہ یا دا جاگہ نا ہراکہ بزنس ٹائیکون آکو، او بایدے دہننگا جاگہ تے فنانس کیرک، داڑے او انویسٹمنٹ کیرک، ٹھیک ہے، ہراکہ ننا ایم پیز آک او خاص کر کہ داڑے دہننگا جاگہ تے، دنکہ لائبریریز آک مسو، ٹھیک ہے، اسکول آک مسو، دافتے زیادہ دھیان ایترک۔ السلام علیکم، میرا نام اسرار احمد۔ میں جو ہے فان ڈی یونیورسٹی آف بلوچستان کا ایک اسٹوڈنٹ ہوں۔ ہم لوگ کا گھر جو یہاں سے قریب آدھا کلومیٹر واقع ہے۔ پہلے جو تھا، ہم لوگ یہاں سے تقریباً بازار کی طرف، قائد اعظم لائبریری کی طرف جاتے تھے وہاں اسٹڈی کرنے کے لیے، لیکن بہت ہی مشکل سے ہم وہاں پہنچتے تھے اور کافی مشکلات ہمیں درپیش تھا۔ لیکن اب جو ہے یہاں ایک لائبریری کا قیام ڈپٹی کمشنر میجر اورنگزیب بادینی صاحب نے جو ہے وہ اسٹیبلش کرایا ہے، یقینی بنایا ہے۔ تو اس سے جو ہے ہمیں کافی ہیلپ ملے گی، ہمارے ایجوکیشن جو اسٹینڈرڈ ہے وہ ہم اس کی طرف رجوع کریں گے۔ اور یہ جو ہے خاص طور پر ان اسٹوڈنٹس کے لیے فائدہ مند ہے جو گھر میں فل فوکس اور کنسنٹریشن کے ساتھ اسٹڈی نہیں کر پاتے کئی وجوہات ہونے کی سبب۔ تو یہ ایک انتہائی بہترین اقدام اٹھایا ہے میجر اورنگزیب بادینی صاحب جو کہ ڈپٹی کمشنر کوئٹہ ہے، انہوں نے، اور انہوں نے یہاں پہ جو ایک لیویز تھانہ جو خستہ حال تھا، اس کو ریکنسٹرکٹ، یعنی اس کو کنورٹ کیا ہے ایک لائبریری کا، جو کہ ایک تعلیم دوست کا ثبوت ہے۔ اور میں ان کا ایک دفعہ پھر پھر سے شکریہ ادا کرنا چاہتا ہوں۔ تو لائبریری ہے، اس کا قیام یہاں پہ سریاب کسٹم کے مین ایریا پہ بنایا گیا ہے۔ پہلے جو تھا، میں پہلے بھی بتا چکا ہوں کہ ہم قائد اعظم لائبریری چلے جاتے تھے، وہاں ہمیں کارڈ نہیں ملتا تھا، بہت سی مشکلات تھے ہمیں۔ لیکن یہاں جو ہے اب ہمارے سمجھو گھر کے ہی اندر بنایا گیا ہے، تو یہ انتہائی زبردست اقدام ہے۔ او نیشنل بک ہاؤس نا کنے تو کل آن بھاز دا خوشی بس کہ اولیکا سریاب اٹی دا کاریم لائبریری نا حوالہ ٹی مننگ ٹی۔ ارٹمیکا خاص کر ڈی سی اورنگزیب صاحب کہ دا کاریم تے مطلب مون اٹی انتئے اینو پگہ خاص کر سریاب نا ایجوکیشن نا حوالہ ٹی، کتاب نا حوالہ ٹی، کتاب پروموٹنگ نا حوالہ ٹی بھاز پد ءِ۔ اینو مخلوق دائک بھاز دا حوالہ ٹی مون ءِ۔ تو کنے بھاز خوشی مس کہ کتاب آتا حوالہ ٹی کہ ڈی سی اورنگزیب صاحب کاریم کریکہ، اوتون ساتھ ساتھ ڈی سی شفقت شاہوانی صاحب پین ہندن سنگت اریر، دا اریر، دا حوالہ ٹی کاریم کننگ۔ اور داڑے خاص کر سریاب نا عوام کہ the library نا افتتاح ءِ کرے، بھاز خوشی مس۔ اونا اوتون ساتھ ساتھ افتتاح تو داڑان انت ضروریات دائی اسو، کتاب آتا دائی تا حوالہ ٹی اور جاگہ نا دا سریاب نا مخلوق ءِ اسہ the library نا تحفہ اس تس، دا بھاز بھلو کاریم ءِ۔ اور اوتون ساتھ ساتھ حفیظ جان او بھی دا کاریم تون اوار اوار ءِ کہ او the education نا پروموٹنگ نا حوالہ ٹی بھاز کاریم کننگ ءِ۔ او بھی ساتھ ساتھ کنے بھاز خوشی مس کہ تینا علاقہ ٹی دا اینو منٹ اور کتاب آتا حوالہ ٹی انشاءاللہ ننے اخہ تعاون اس مریک، دا نن انشاءاللہ تینے آن ڈونیٹ کینہ اور ایلو سنگت آتے ہم پانہ کہ خاص کر سریاب نا دا لوڈ کاریز لائبریری مسک اور خاص کر داڑے کسٹم ٹی the library دا اوفتا انت ڈونیٹ مریک، چاہے اسہ کتاب نا صورت ٹی مرے، چاہے دا کتاب نا صورت ٹی مرے، چاہے انت اوفتون وس اس تعاون اس مریک، او داڑے بریر تینا تعاون کتاب دا۔ اور خاص کر نن تینا بلوچستان حکومت آن پانہ کہ خاص کر ننا اسٹوڈنٹ آک دا ءِ ہرا غریب طبقہ نا ہرا ہچ افورڈ کننگ کپک، اوفتے کہ اسہ پیکج اس اسٹارٹ کے دے، دن کہ نیشنل بک فاؤنڈیشن اسہ اسٹوڈنٹ آتے پیکج سے ایتک، اسہ کہ 50% او اسٹوڈنٹ ادا کیک اور 50% گورنمنٹ ایتک تینے آن سبسڈیز۔ تو نن بلوچستان حکومت آن کنا ہندا گزارش کہ اسٹوڈنٹ آتے او بھی ہندنو کاریم ءِ شروع کے کہ اسٹوڈنٹ آتے اسہ ریلیف اس مرے، کافی ہندن اسٹوڈنٹ ءُ کہ او ہلنگ کپس، افورڈ کننگ کپس۔ ننے اخہ تعاون اس مرے، نن تینا طرف آن کوشش کین، لیکن بعض علاقہ تا او ہلنگ کپس، کائنڈلی او ہندا حوالہ ٹی تینا اسہ کاریم اس دا حوالہ ٹی کے۔ لالا رحمت اللہ بنگلزئی، ای وائی سی ایس ایف نا چیئرمین it. اور دا علاقہ کہ ارے دا ڈی سی صاحب دا کاریم ءِ کرے، the library نا کہ ارے افتتاح ءِ کرے۔ اول تینٹ نی بروسس دا علاقہ، the area ءِ ہروسس ہندا کہ ہندا میدان ءِ، ہندا ایلو ءِ، داڑے کہ افتتاح ءِ کرے، دا کہ ارے منشیات نا گڑھ اسکہ۔ اور داسہ کہ ارے داکا کہ ارے ننا پروفیسر آک پیش تمرہ، انشاءاللہ ڈاکٹر آک پیش تمرہ، لیکچرار آک پیش تمرہ۔ داکان زیادہ کہ ارے سریاب نا کہ ارے خوش قسمتی اور ڈی سی صاحب نا کہ ارے دا ایلو ءِ نن بھاز اپریشیٹ کینہ اور اونا کہ ارے شکریہ ءِ ادا کینہ۔